بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ سکت نہ ن٘وزن پروگرام سکرچن فہ یول بجید نہ فہ سکت مہ بجید۔ بلتستان نہ فیرول ترتُوک چاسی کرگِل لہ داخ دو نا دنیائی گا رگیاسے چِک دانگ شخص یود نا ن٘ا ظاہر شوق یاتو سونگ سونگ جُو نہ سلام زیرید۔ نمرو سی ہسکے ن٘ینہ غبیل پو رگسکدی بزوے کا فوقپا چِک۔ غبیار وخ سی سکت زا نہ فرِنزنگ کُن لہ فروت چُک پو نہ یمبو یمبو، رگُونتُو سی وخ پو لہ کُلے کُلے سونگ زیرید۔ ن٘ورژی بُوگا کُن سینگ نُو گُل بہ ریاقسید، بگیالے یودپی ستروق ژھق چِک تُو، ہبُو چِک تُو کھونگ خسون مہ ریاقسید۔ سُخن دخپو سی دے ن٘ینگو لہ دے نارے ن٘ر نہ جوخ چی مِنے ژھوک، دے ن٘یمی غبیل پو ہسکے کا گار فوق نہ لیکھی رگشے نہ سترُوکھمہ نہ سن٘ی تھین چن تھون٘ید۔ بلتی یُول چِک تِنگنُو یُوسکِل کُن، جِنگ کُن، سن٘ونپو بینگیس فشخ فہ نہ ژوخ لیکھی رگشہ تھون٘ید۔ یونا ژوخ پو چُھوکھہ زُونے یسپی چھُمدولی مِندوق۔ ہرکا نہ ہرپزُور کُن لہ یسپی ہرپسندیہ نہ بینگیس مِندوق۔ دو نہ لگو لہ یسپی خوروس نہ اسمنی دے رگشہ مِندوق کُن۔ وانا برق نہ تھنگ کُنی کا یسپی اسمن نہ مہوتی نہ دے رگشہ گلاب کُن اتی رنگ یُول بلتستان یود۔ ن٘یرمو شونگ دے بلتستان پو، دے بلتستان پینُو یا نہ ن٘ا دُوکپِن۔ دے بلتستانی ترقی بیا لہ دے بلتستان پو دنیا لہ ن٘وزِن مِنما نہ یا نہ ن٘ی کچی چی کھق یود زیربو، یدانگ لہ دِرِنگ ن٘یا سی خپیرا تنگ یودپِن۔ وانا دِرِنگ پروگرام پِنُو بلتی ثقافت، بلتستانی نُو اونگما یودپی دی وخ پو، بلتستانی نُو یودپی دُونمی وخ سی اتا اپونگ وخ پو چی بیاسے رگل فِن زیربو، دیوان، غزل، رگیانگ خلُو، دُونی فشدپونگ یدانگ لہ دریسے ن٘یا سی فلُوک بین یود۔ وانا امید یود یدانگ ن٘ئی پروگرام کُن یدانگ پسند بیاسے، ن٘ئی پروگرام کُن یدانگ لائک بے، ن٘ئی پروگرام کُن شیئر بے، چا زیربا نہ یدی پروگرام پو ن٘ئی پروگرام کُن شیئر بیاس نہ دنیا بلتی گار یود نہ تھون٘ید، تھونگما نہ بلتستانی نُو ٹورسٹ سون٘ید، بلتستانی دے دُونمی وخ سی اتا اپونگی ثقافت پو ہمیشہ زِنزِن پہ زِنزِن زندہ کھڑید۔ ن٘یرمو شونگ بلتستانی نُو خداوند عالمی ن٘دانگ لہ جق نمزہ ساعت کُن دے رگشے وخ کُن ینگ ہلتس نہ غبیار وخ پو، ستون وخ پو، رگُون وخ پو، دیکھہ نہ خپِت وخ پو ن٘دانگ لہ مِنے یود۔ دی وخ کُنی نُو بلتستانی نُو چی بیک زیربو ینگ خپِتُو ینگ 6پہ دُونُو جنوری مہینو بلتستانی دُونمی وخ سی دی لزانگ سنگ بلتی زبانی نُو کھون٘ی فیونگسے یودپِن پہ، دے وخ لہ زیربِن پہ گو خپِت، سکِلی خپِت، جُوگی خپِت۔ دی لزا خسُوم کو خپِتی اِن پہ، دوسے جنوری، فروری، مارچ تھونے من پو۔ دیکھہ نہ خپِتی بال لہ دیکھہ نہ ینگ لہ یری یُول پِنگ نُو تبتھو شروع گوید۔ تبتھو شروع سونگس، تبتھو شروع سونگسے سینگ نہ ینگ لہ سن٘ورژی بیُونگس، ینگ لہ ژھونمہ زا تھوبس، دیکھہ نہ ینگ لہ غبیار شروع گوید۔ گو غبیاری نُو ینگ لہ دیُون چھون چی میدپا تھونگمید۔ دیکھہ نہ سکِلی غبیاری نُو ینگ لہ پھل فروٹ نہ ینگ لہ گنگمہ تھونید۔ آخری جُوگی غبیار پِنگ نُو ینگ لہ پورا یری تب پھو ینگ گید پھو ینگ لہ زا تھوبید۔ وانا سکِلی خپِت، گو خپِت، سکِلی خپِت، جُوگی خپِت۔ گو غبیار، سکِلی غبیار، جُوگی غبیار۔ دیکھہ نہ یو ژوخ پو ستون نہ سنگ، ستونی گو ستون، سکِلی ستون، جُوگی ستون، رگُونی، وانا گو رگُون، سکِلی رگُون، جُوگی رگُون۔ وانا دی حساب سی کھہ بلتستانی دی 12 مہینو لہ دے وخ سی سنگ دُونمی وخ سی اتا اپون٘ی می تخ تخسے یودپِن پہ۔ دے وخ سی نُو خلوص پو چی یودپا، یری سی کھہ ینگ غبیار لہ گید فہ یودپی، ینگ سہ گید بیاسے، یری سی کھہ آلو اونگسید نہ، یری پھڑِنگ چی اونگسید نہ، یری سی کھہ ینگ رگوم کُنی نُو کُشُو نیوٹیونگ یونگ زن فینگ بورے ینگ یقسے یود نہ، بیل لہ خپِت وخ پو تھونما چِک نہ، یا رگُون وخ پو تھونما چِک نہ، ینگ ملسے چِک لہ ینگ دریلے، ژوخ ژوخ ن٘یمسر کُن یمبو کھیدے، سُو سی فیوک چی کھیونگسے، سُو سی ہرکقفی زان چی مرزن چی تنگسے، چُولی مار چی کھیونگسے نہ، دے وخ لہ دیکھہ نہ زیریدپا یلے ن٘ا سی دیو غبیار وخ لہ ن٘ا سی دی کُشُو یقفی اِنپا، ن٘ا سی غبیار وخ لہ ن٘ا سی دی پھڑِنگ کُن ن٘ا سی یو لین یقفی اِنپا، دوسے خپِت وخ پو تھونما چِک نہ، یُول سا ٹھلنگ گوے وخ لہ، چنگ می تھوبے وخ لہ، ن٘دان٘ی دے وخ لہ ن٘دان٘ی دیکھہ نہ کھون٘ی زین زیرے کھون٘ی دونگ کھیونگمی اِنپا۔ وانا ن٘یرمو شونگ دُونمی وخ سی اتا اپونگ لہ رگونی کھہ چی رگلفو دُوکتُوک۔ ینگ لہ دوسے جقزیر ینگ زے ینگ لہ شہ تھوخ میدپا۔ ینگ لہ دے وخ سی نُو یری سی کھہ چنگ میدپِن پہ۔ ینگ سوسو گید پھو ینگ لہ تھویدپا۔ میونگ تھغری ملسے لہ بیس لہ ویدپا۔ کانگڈُول تنگسے ویدپا۔ ینگ لہ گاڑی میدپا۔ ینگ پاکستانی ننگجونگ گو ین میدپا۔ ینگ جہاز شی میدپا۔ ڈُولے ینگ پاکستانی تھون میدپا۔ مگر بلتستان نہ ن٘یمور یودپا یودپی گرونگ کُنی نُو دوسے یرکینی کنا کھیونگسے، لداخی کنا کھیونگسے، دیہی کا نیپال، دیدی کھچول کشمیر فری دی علاقونگ ژھن ن٘یِنگا درولے میونگ لس لہ گویدپا۔ لس لہ سونگسے انا چِک دوانا چِک تھوبسے اون٘یدپا، اونگسے نہ یو کھوتانگ لہ خسم یودپا یلے رگیاستری دینگ ن٘ا بوچھونگمی میدپا مین زیرے۔ ورا دے میون٘ی دے وخ سی نو بلتی دونمی وخ سی اتا اپونگ زیرے ژھوک خمول چِک لہ ن٘یا لہ یق چِک لینما تھوبفن زیرے۔ ورا دے وخ سی نو یانگ ہلتوس ژامژے ن٘تی دی خمول پو لہ دیہو یودسُوک۔ دوسے یانگ ژامژے ہزاروں تنگ نہ یانگ لہ اونگما مید۔ دے وخ سی قدر یودپا، میونگ لہ خمولی قدر یودپا، دوسے مید۔ وخ نمزونگ لہ چی سونگ ہائی اِنا دونمی دے رگنگ مید۔ ورا یری مشونگ دونمی وخ سی اتا اپون٘ی دے خلوص نہ محبت پو دوسے وخ لہ سنگ یری سی کھہ کھٹ نہ، دوسے وخ لہ سنگ یری سی کھہ یا سا دیہو اونگ نہ دے می دنیائی نو ہمیشہ زِنزِن پا زِنزِن کھو ن٘وزِن کھٹ پن۔ ورا دوسے وخ لہ یری سی کھہ خمول اونگما چِک نہ یانگ دے شرگو اتا نہ ان٘و ننگ نہ فیونگ ستانگت۔ یری سی کھہ خمول اونگما چِک نہ یانگ گرومی سمین درسے یانگ زدے چدے فنگت۔ ورا دیون کھیرے مین۔ یری سی کھہ یانگ لہ تعلیم یود نہ، یری سی کھہ شنگ عقل یانگ لہ خدا سی مِنے یود، یانگ لہ یود نہ، یانگ یری ژوخسو ن٘یمسر پو لہ سہ یانگ خیال یقت۔ یری فیاق فٹی ہرنگین دون کُن لہ سہ یانگ خیال یقت۔ می چِک اِن نہ کھوے نامیونگ اِن نہ، مثال کے طور یانگ لہ ترقی سونگ نہ، یانگ لہ نوکری چِک تھوب نہ، یانگ باہری ملسے چِک لہ یانگ تھون نہ، یری خاندان پو تھدے دُوکپن، چا زیربا نہ کھونگ سہ ن٘ومسے دُوکپن یری کھہ، چا زیربا نہ ن٘ئی کھو لہ نوکری تھوبسے یود، ن٘ئی کھو چھوغو آفیسر اِن، ن٘ئی کھو باہری دے امریکی زیرے ملسے کھہ یودپن زیرید۔ مگر ن٘تانگ لہ ن٘تی میونگ ن٘تی فیاق فٹیونگ ن٘تانگ لہ شیسے مید۔ ورا ن٘تانگ لہ ن٘تی خیال یقت، ن٘تی اہل و عیال لہ یقت، لیکن ن٘تی ن٘ینے اِن نہ مچونگ اِن نہ ن٘تی سُو سی خیال یقپا مید۔ ورا یری مشونگ ورا دی وخ پو نو یدانگ مثال کے طور دی گنگمہ چوقپا ژے تعلیم یود کھن کُن لہ یدانگ ژھرمہ ژھونژے احترام بیوس، ژھرمہ ژھونژے گار ملسی کھہ یدانگ لہ کھونگ ہیلپ چی بیا یود نہ، کھونگ لہ یدانگ مدد چی بیا یود نہ، یدانگ ملسونی کھہ ہیلپ بیوس۔ ورا دونمی وخ سی نو دی خپیرونگ ن٘ا سی یدانگ لہ دو فر تنگ یودپن، دے وخ سی نو لیکھی ہمت نہ طاقت نہ گنگسے یودپی راجہ کُن یودپن پا، شہنشاہ کُن یودپن پا، یود نہ سنگ کھون٘ی دے خلوص پو چی یودپن زیربا علاقہ کرگل نہ کشمیر برژھم پینو سورکرشتہ زیرین گرونگ چِک یودپن پا۔ دیرے گرونگ پینو کھری محمد سلطان چو سی حکومت بین پا، کھری تبتی زبانی تخت نہ تاش لہ زیرید۔ یری مشونگ تخت نہ تاخ لہ بیوربا یودپی بُو اِن پا کھری سلطان چو۔ کھو ژھونژے نسو گا نہ کھو ژھرمہ سونگس۔ کھوے بخستون تھونس، بخستون بے کھوے وخ پو سونگس، جوان سونگس۔ دے ژھونژے نسو گا نہ کھو سی رگیاستی دینگ ژامژے بزرگ یود نہ، ژامژے ژھونژے یود نہ، ژھرمہ یود نہ، دی گنگمہ لہ کھو سی خلوص نہ محبتی کھہ، رگلوکھ نہ پیاری کھہ کھو سی می گنگمہ لہ خپیرا تنگما سُوک۔ ورا یری مشونگ ن٘دان٘ی محبت رگلوکھ نہ خش ترود پو یان٘ی دنیائی نو میونگ لہ مِن نہ دے می دنیائی نو کامیاب گوید۔ ورا محبت پو نہ خش نہ رگلوکھ دولت کامیابی چِن ملسے چِک لہ اشو چِک لہ مو ننگنو نہ گیوخسپا نہ بیونگ یودپی وخ لہ مِندخ خسُوم گو سی دُوکسے یودپن سُوک۔ دے اشو سی ترِسید، ہائی لہ کھیدانگ سُوی چِک اِن زیرے مو زیرید، کھونگ زیرید، ن٘ا دولت اِن، ن٘ا محبت اِن، ن٘ا کامیابی اِن۔ زیربا نہ اشو زیرید، ن٘ی اشی پو دوسے ننگنو مید، کھیدانگ ن٘ی اشی پو اونگما نہ اونگ زیرے۔ دے اشو مو ننگ لس لس سونگسید، کھونگ گو سی دُوکسید۔ اشو لوقسے اونگما چِک نہ، یری مشونگ دے اتو خسُومپو ینگ گو سی دُوکسے یود۔ دے اشو ننگجونگ سونگسے اشی پو لہ زیرید، لے ن٘تی گیوخسپی گا نہ مِندخ خسُوم ن٘تی گو سی اونگسے یود، دی گو سی کھونگ چی بین زیرے۔ اون٘ا اشی پو زیرس اون٘ا کھیانگ سکت زیرے ننگجونگ کھیونگ۔ دے اشو باہر سونگسے گو سی سونگسے سکت زیربا لہ ننگجونگ سونگسید، ہائی لے ن٘یا اشی پو یدانگ لہ سکت زیرید، زیربا نہ زیرید نئی۔ ن٘یا خسُومکی نہ چِک کُن مین مِن۔ ورا اشی پو لہ زیر، ن٘یا خسُومکی نہ گو رونگ، گو اونگا۔ زیربا نہ اشو سونگسے اشی پو لہ ترِسید، دی خسُومکی مِنتخ پو لہ چِک پو لہ محبت زیرید، چِک پو لہ کامیابی زیرید، چِک پو لہ دولت زیرید۔ دی خسُومکی نہ گو لہ سکت زیربا نہ اشی پو زیرید، اون٘ا کھیانگ دولت پو لہ سکت زیر، ن٘تی ننگنو دولت اونگنُوک۔ زیرے اشو سی نئی، ن٘ا کامیابی لہ سکت زیرید۔ کھونگ نِ٘یسکا کھوتانگ نِ٘یسکا تمبہ زگوین دُوکس، قریباً 10-15 منٹ ژے گو گو لہ فیصلہ مہ چھدس، مہ چھدپا نہ چھن پِنگ نُو فروی ننگو سہ دُوکسے یودپن سُوک، فروی ننگو زیرسید، اون٘ا کھیدان٘ی دولت پو لہ سہ کھیدانگ سکت مہ زیر، کھیدان٘ی کامیابی لہ سہ کھیدان٘ی بالکل سکت مہ زیر۔ چا زیربا نہ کھیدان٘ی محبت پو لہ سکت زیر۔ اِن نہ اِن کھونگ خسُومکا بحث مباحثہ سونگسے بعد لہ محبت پو لہ سکت زیربی نُو کھونگ ایگری سونگس۔ آخر محبت پو لہ ن٘ی مشونگ دے اشو سی سکت زیرسید، محبت پو سُو اِن نہ یدانگ لہ اونگ زیرید، یانگ لہ اونگ زیرید۔ محبت پو نن٘ی زگو تھیم پو رگلے کانگمو تنگما چِک نہ گیوخ پِنگ نُو کامیابی سنگ اونگس، دیکھہ نہ دولت پو سنگ اونگس۔ ورا دے اشو سی ترید، ہائی لے ن٘یا سی محبت پو ژا لہ سکت زیربا نہ کھیدانگ کامیابی سنگ چنگ اونگفِن، دولت پو سنگ چنگ اونگفِن۔ ونہ دے محبت پو سی جواب تنگید، یلے اشے یانگ لہ ن٘وزِن میدا۔ محبت پو کھوانگ یود نا، رگالوکھ پو کھوانگ یود نا، یری سی کھہ خش پو یود نا، یانگ دیژے لیخمو یود نا، یری سی کھہ ہر چیز پو یود نا، یانگ محبت یود نا، یانگ خش مِن نا، بید لہ یانگ نہ دریسے کامیابی یودپِن۔ کامیاب یانگ سونگفی بعد لہ یانگ لہ دریسے دولت اونگمی اِن۔ ونہ یانگ یری ان٘و نہ دریسے یانگ خش نہ رگالوکھ چی مِن نا ان٘و لہ مِنین دُوک نا ان٘و سی بید لہ یانگ دعا بید، دعا بیاسے یانگ کامیاب گوید۔ یانگ کامیاب سونگسے یانگ جوان گوانا یانگ بخستون سونگسے یانگ لہ نوکری تھرفی بعد لہ دیکھہ نہ یری سی کھہ دولت اونگید۔ ونہ انسانی زندگی نُو چِن زیربا نہ سب سے چھوغو محبت پو چیز اِن۔ یری سی کھہ محبت پو یود نا، خلوص پو یود نا، دے گنگمہ دنیا نُو یانگ لہ ہر چیز پو یانگ لہ تھوب اِن۔ یانگ می چِک لہ ملسہ لہ ون یود، می چِک لہ کھو ژامژے کھو خچن یود نا، یان٘ی لم درول پہ چِک لہ اِن نا، لے کاکا یانگ آرام شخسا، یانگ چے گنگ بجیسے تا زیرے کھو لہ لیکھی تمیز کی ترتیب کی یانگ خپیرے تنگ نا، دے می سی یانگ لہ کھو سی یانگ لہ شنگ شنگ زیرے مین، یانگ لہ کھو سہ جو سلام بین۔ یو ژوخپو دوسے سوشل میڈیا کھہ ن٘تی میون٘ی یانگ چِگی غلط مثال کے طور پارٹی کھُوتی بیاسے کھہ اِن، یانگ PTI اِن، یانگ مسلم لیگ نون اِن، یانگ پیپلز پارٹی اِن، مگر دے ان٘و ستریمون بیجنگ کھیونگسے دونگ لہ شنگ شنگ زیرید، دیکھہ کھہ دے خاندان پو لہ شنگ شنگ زیرید، ن٘دانگ لہ فائدو میدپی۔ ونہ ن٘ی رمو سونگ سوشل میڈیا کھہ سنگ یدانگ سُو نہ دریسے تھم تھم فساد جھگڑا بالکل مذہبی دیہو بیاسے یدانگ دیہو تھم تھم مہ بیاس۔ دی گنگمہ چِن حضرت محمد صلی اللہ علیہ وسلم رحمت اللعالمین اِن، ونہ کھو دی عالم اسلامی کھو رحمت اللعالمین اِن، ونہ ن٘دانگ سنگ انسانیتی دیہو کھہ یانگ لہ مثال کے طور ملسے چِک لہ ہندو چِک کھو مسلمان لوقپو یود نا، دوسے ہندوستانی نُو کرگل فری مسلمان لوقپو یود نا، یانگ کھو لہ تبلیغ بیوس، یانگ کھو لہ لیخمو خپیرونگ تونگ تنگسے کھو مسلمانی دائرینگ کھیونگ۔ یو ژوخپو ن٘دانگ سنگ لیخمو لیخمو خپیرونگ تنگسے سُو سُو لہ دوق چُوکپی مذہبی خپیرا تنگسے مثال کے طور یانگ سنی اِن، یانگ نور بخشہ اِن، یانگ وہابی اِن، اے مذہب پو لہ فوق چُوکپی خپیرا مہ تنگما یان٘ی کاکا فونو گنگمہ کھیتے دُوک نا دو کھیرے محبت اِن، دو رگالوکھ اِن، دو کھیرے خش اِن۔ ونہ ن٘ی رمو شونگ محبت پیکھہ خپیرا تنگ یودپا، محبت پو گار نہ گار سونگس۔ ونہ دے محبت پو، دے خلوص پو، ژوخ پو کھری سلطان چو لیکھی زبردست بادشاہ کُن اِنپا، کھوے خلوص نہ محبت یودپی اِنپا۔ ونہ کھری سلطان چو دے رگالوکھ پو رگیستی دینگ نُو یودپی اِنپا، رحم دل بادشاہ اِنپا۔ ونہ کھوے محبت پیکھہ ن٘ا سی ن٘ا لہ دی خپیرا مہ تنگسیدپا۔ ونہ کھری سلطان چو کھوے بخستونی تا زِنگ زان سونگس، کھو جوان سونگسے کھوے بخستونی زِنگ زان سونگس۔ بخستون پو کھو خپلو نہ کھو سی شہزادی کھو کھیونگمی اِنپا۔ دے وخ لہ کھو سی رگیستی دینگ نُو کھو سی منادی بیاس، یلے ژھرمہ ژھُنژونگ جوان کُن، ن٘ا جوان سونگس، ن٘ئی اتا شہنشاہ اِنپا، کھو رگلس، کرستے چو اِنپا، کھو رگلس، تا دوسے ن٘ا کرستے راجہ اِن۔ ونہ یدان٘ی تا دوسے اونگما یودپی، اگلہ اونگما یودپی وخ نمزینگ نُو سال چِگی بعد لہ، لوکھوری بعد لہ ن٘ی بخستون گوید، ن٘ی بخستون لہ گار ملسی کھہ گرونگ چِک، گرونگفو چِک، ژھرمہ ژھُنژے دس مچی رن ن٘تی زیرے جو بلتی، فُوربی بیفُو تک لہ کھدان٘ی ن٘ی بخستون لہ سکت زیر۔ ونہ ن٘ی رمو شونگ دے وخ سی نُو یانگ لہ زان میدپی اِنپا یری سی کھہ۔ یانگ لہ سُو سی چھوغو بادشاہ چِگی دیکھہ چھوغو ریل چی بیاس نہ یانگ تھدپی اِنپا، چا زیربا نہ زان ڈانگ من یانگ لہ زان تھیربی اِنپا۔ دے وخ سی نُو یانگ لہ ڈانگ ڈانگ زان مہ تھیربی اِنپا۔ تو یانگ دے وخ سی نُو مثال تو یانگ لہ یری تھب پو لہ تنگمی ماچس زور میدپی اِنپا۔ ماچس میدپی اِنپا، چقڑوا یودپی اِنپا، یا ڈو دیکھہ تھب پِنگ نُو زگیدپی کھہ یقسے نہ دے مے کھیرے گیوخسپی کھہ تک یا مے خسونگ نہ یقپی اِنپا۔ دو ژوخپو چھُنلے چھُنلے تھوے اِنپا میُون لہ، ڈانگ من تھوے مینپا، یا چی سونگ سونگ یا دے سوخمو نہ بیار فیدپی یا پھڑینگ پو میدپا، میُون لہ تھو میدپا، نصیب میدپا۔ ونہ کھری سلطان چی بخستون اون٘ید زیربا چِک نہ رگیستی دینگ ژھرمہ ژھُنژے گنگمہ تھدس، لیکھی تھدے خوشحال سونگس، تا کھری سلطان چی بخستون اون٘ید ن٘دانگ لہ زان تھوید زیرے۔ جق نمزہ رگل ملسے چِک لہ یتیم مو بون٘و چِک یودپا، دے بون٘و لہ مچو ان٘و یودپی اِنپا، مہ یرمو ان٘و یودپا، دے بون٘و سنگ مُوری غریبی لوکھ نہ، مُوری دے چھدپو گونچس کُن مو سی ژمس، یو لہ مو سی ہلنمہ تبس، مُوری دے تخشہ خالیونگ کھیرے مو پھڑینگ چھُوئِنگ زبنگسے نہ یونگ کھیرے مو سی پھڑینگ چھُو کھہ خیا چدس، دیہی کھہ مو سی مُوری کہلم کُن لہ، شِنگی کہلم کُن یون دیہو بیاسے، صفائی بیاسے، کھری سلطان چی بخستون اون٘ید ن٘یود زو لہ مو سی تیاری بیاس۔ سال چِک دُونُو نا رگیاستی دی ژھرمہ ژھونژے گنگمہ تھدے خوشحال یودپو کھری سلطان چی بخستون اون٘ید زیرین ونہ جق نمزہ رگلے ن٘ی رموشونگ کھری سلطان چی بخستون تھونس۔ کھری سلطان چو بخستون پو بیل لہ اِن زیرین دے مچو ان٘و میرمو ان٘و سی ن٘ی رموشونگ بلتستان نُو ن٘دانگ لہ چِک نِ٘یس لہ مچو ان٘و تنگسے یود لیکھی ظلم زیادتی بید۔ ونہ دے رگیانگ خلُونگ سہ یا مچو ان٘و نی کہ فیونگسے یود۔ ونہ دے ان٘و بیاسپا یودپی دُکھ نہ درد پو رگیانگ خلُونگ شکل نُو کھیونگسے یود۔ ونہ کھری سلطان چی بخستون لہ دے بون٘و بیل لہ بخستون زیرین دے ان٘و سی دے بون٘و کھیرے ہلا بروغی نُو، تھرا بروغی نُو مو نورے سی تنگس۔ ژھن پو گنگمہ مو ن٘ون دُوک، ن٘ا کھری سلطان چی بخستون لہ ن٘ا لوکھور دُون نہ ن٘ا ایتُو بین یودپی اِنپا، ن٘ا سی دی بخستون لہ ن٘ا سی تیاری بین یودپی اِنپا، مگر ن٘ا تھونما مید۔ آخر دے بون٘و کھیرے دے بروق پی نُو مو نورے سی سونگس۔ جقمہ خسُوم مو نورے سی دُوکس، نورے سی دُوکسے نہ مو رواق کُن بانگ کُن سترانگ چِگِنگ تنگسے نہ غو فریاد بین دُوکس، چا زیربا نہ مو لوکھور پو دُونُو نہ کھری سلطان چی بخستون لہ مو وے مو خسمبا یود مگر دے بخستون لہ تھونما مید۔ تا مو لہ خسم میدپا یلے ن٘ا دیری بخستون لہ مہ تھونس، ن٘ی ژوخ ژوخ کُن بخستون پی نُو کھون٘ی چی بیاسے کھونگ ہرژیک، چی بیاسے لہ کھونگ انعام تھوبتُوک زیرے دنیائی خسمبا اون٘ین مو سن٘ی بُوس فیُون٘ین مِک پوری چھنگا تنگین دُوکس۔ آخر بخستون چھمس مو یُول لہ ببسے اونگس، اونگسے نہ مُوری اشے نونگ لہ مُوری سہلِنگ لہ مو تریدپا ہائی لے کھری سلطان چی بخستون لہ چی کل؟ کھری سلطان چی بخستون لہ سُو لہ چی تھوبس؟ سُو ہرژیس؟ مِک پوری چھنگا ستونگرے تنگین مو سی مُوری ژوخ ژوخ کُن لہ تریدپا۔ دے ترے وخ لہ بادشی وزیر چِک دے لم پوری وون یودپا، وزیر پو لہ کوس۔ وزیر پو سی کھری سلطان چو لہ سکت زیرس، یلے سلطان چو، یری بخستون لہ ن٘دانگ فُوربی بیابُو سے کِنمیوق تھونچد لہ ن٘دانگ زیرس، مگر کِرستے یُولِنگ نُو بون٘و چِک لہ یری بخستون مہ تھوب لو۔ زیربا نہ کھری سلطان چو کھوری ملسی کھہ کھو پریشان سونگ لے، ن٘ا دنیا لہ سکت زیرے دے بون٘و چا مہ تھونس زیر نہ کھو سی دے بون٘و لہ دربارِنگ سکت زیر زیرے کھو سی زیرس۔ آخر دے بون٘و دربارِنگ کھیونگس۔ دربارِنگ کھیونگسے نہ کھری سلطان چو سی دے بون٘و لہ تریدپا ہائی لے بون٘و، دنیا اونگس کھیانگ ن٘ی بخستون لہ چا مہ اونگس؟ زیربا نہ مو زیرید، ن٘ا ن٘ی ان٘و سی ن٘ا ہلا بروغِنگ نورے سی تنگسیدپا۔ دیکھہ نہ مو زیرید، ن٘ا ریگو لہ سونگس، ریگوے سکِنمون٘ی سکِن فرُو کھیدے، دلمون٘ی دل فرُو کھیدے، ستراقپون٘ی ستراق فرُو کھیدے، گونگمون٘ی گونگ فرُو کھیدے، کھری سلطان چی بخستون لہ اون٘یدسُوک۔ ن٘ا اتا میدپی ن٘ا یتیم مو، اتی ہلا بروغِنگ ن٘ا نورے سی یودپا۔ زیرے دے خپیرو تنگین مِک پوری چھنگا تنگما نہ بادشاہ لہ سنگ مِک پوری چھما اونگسے کھو نُ٘وس۔ آخر رحم دل بادشاہ اِنپا، یدانگ ن٘ا زیرس لیکھی کھو سی کھہ محبت یودپی اِنپا، خش یودپی اِنپا۔ دی بون٘وے خش نہ رگالوکھ پو لہ، دے بون٘وے سن٘ی پو سکم پو تھونگما چِک نہ کھری سلطان چو سی ارچو کھیرے خپلو ینگ لزوقسے تنگس۔ لزوقسے تنگسے نہ ینگ منالی بیاس رگیاستی دینگ نُو ژامژے ینگ ژھرمہ ژھونژے گرونگفو یود نہ گنگمہ کھیرے بخستون لہ اونگ زیرے۔ دے بون٘وے خوشی فری کھری سلطان چو سی بخستون پو ینگ دوبارہ لزبسے بیاس۔ دینے خلوص یودپو یودپی، محبت رگالوکھ یودپو یودپی راجہ کُن بلتستان یودپی اِنپا۔ ونہ کھری سلطان چوے دی رگیانگ خلوی تبصرو ونہ کوکھن لہ اِن۔ ونہ کھری سلطان چوے محبت پو ژامژے یودپی دے بون٘و تھدپا لہ ژامژے خرچہ بیاسے نہ دے گنگمہ ینگ دوبارہ خرچہ بیاس۔ دوچین کھوے خلوص اِن، کھوے محبت پو اِن۔ یونو ژوخ محبتی یانگ سہ سُو چِک لہ محبت مِن نہ رگالوکھ مِن نہ۔ ن٘دانگ بلتی اِن۔ ینگ بروقپت چِک لہ، پنجابی چِک لہ، پٹھان چِک لہ، ینگ لیخمو کڑونگ تنگ نہ، بیل لہ کھونگ سہ ینگ لہ لیخمو خپیرونگ تنگ مِن۔ ینگ زیرید ن٘ئی دوست اِن، ن٘ئی لہ پٹھان دوست چِک یود۔ چا یودپی اِن، ن٘دانگ زیرید دی پٹھان دوست کُن، پنجابی دوست کُن ن٘ئی لہ لیخمو یود، لداخی دوست کُن ن٘ئی لہ لیخمو یود، دو چا یودپی اِن۔ ن٘دانگ کھونگ لہ پیار محبت کی ن٘دانگ کڑا تنگما نہ، دی خلوص نہ محبت پو کھونگ ن٘دانگ لہ مِن مِن اون٘ی رموشونگ۔ ونہ یدانگ لہ دی رگیانگ خلوی تبصرو اِنپا۔ ونہ رگیانگ خلوی ساز پو چِن زیربو، رگیانگ خلوی طرز پو چی بیاسے تنگمی اِن زیربو۔ ونہ ن٘ا سی یدانگ لہ کھیون٘ید، یدان٘ی سنا بیوس۔ تا دوسے مہ سونگ نہ یدان٘ی یوٹیوب ن٘ئی چینل یود جو، چینل کھہ یدان٘ی دی رگیانگ خلو لہ سنا بیوس۔ کھری محمد سلطان چو ریگوے گونگمون٘ی سکیم فیو کھیدے کھونگ یُول لہ ببیدسُوک۔ ن٘ا اتا میدپی دے یتیم مو اتی ہلا بروغی نُو رارے سِنگ زدلیکپا ن٘و ویدسُوک۔ ونہ ن٘ا اتا میدپی یتو ژھینگو لے۔ اتی ہلا بروغی نو رارےسے نو زدلیک پانگو وانگ زیر لے۔ کھری سلطان چونا کھوے نہ بلاستون لا لے۔ ورا ن٘ی رموشونگ دے بون٘و ستنگ فید پی ریانگ فلو اِنپا۔ کھری محمد سلطان چوکا یدانگ گامی اجو ژھرم پو یدانگ لا ن٘ئی پروگرام پو پسند نہ یدانگ آگے شیئر بیوس۔ یدی دوست یار کُن لا احباب کُن یدانگ تونگ ورا زے سو یتو لا اجازت بیوس۔ یجو خدائی فقرینگ۔